ٹرالی میرے خیال دی پلٹے۔ استاد ہمت تلے پن۔ نکل آسی، نکل آسی، نکل آسی، زور لڳا۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ ساݙی ریکویسٹ ہے، ساݙے چینل مار کنوں جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر کنوں۔ اڄ کنا مزیدار ویڈیو شروع۔ یوٹیوب فیملی انٹرٹین تاں تہاکوں کریندے رہندے۔ اڄ بیڈ نیوز والی ویڈیو ہے تے ولاگ تساں نال شیئر کریندا پیاں۔ ساݙی ٹرالی پھس ڳئی ہے، چاچے دی شادی وزنی تھی ڳئی ساݙے واسطے۔ ٹھیک ہے نا؟ ٹرالی اے سدھے راہ نال آوݨے ہن تاں کچے راہ نال آئن، ٹرالی بالکل پھس چکی ہے۔ تہاکوں ݙکھاواں سین، 1، 2، 3، گو۔ ایں راہ نال ݙٹھا ہی نے، اے راہ پکا تھیا پیا، اڳے ٹرالیاں سٹیج ڳئن، ٹھیک ہے نا؟ اے ہن ٻئے راہ کولوں، اس واسطے اݙو ہک کچی زمین ہے تے اس واسطے اݙو ٹپدے پئن، ٹائر وچ کھب چکی ہے۔ اوکے، اردو انگلش مکس کر کے تہاݙے نال انٹرٹین کریندا رہندا انشاءاللہ۔ ہݨ لیندے پئن ٹو چین، ٹو چین لیندے بھلا کیویں کڈھدن، تہاکوں نال نال اپڈیٹ ݙیندے سے انشاءاللہ۔ ساݙی کوشش ایہا ہوسی انٹرٹین ہی تہاکوں کر سڳوں، اے جیہاں خاص نال تہاکوں دیہات دے کیا کیا تھیندا پئے او تہاݙے نال شیئر کر سڳوں۔ اوکے۔ اے یوٹیوب فیملی اتھاں پھس چکی، ݙٹھے نے، اے کاند ماندی ڈھوائی نے استاداں تے میں انہاں کوں پہلو آہدا رہ ڳیا، میں کہ ایݙو نہ ٹپاؤ، ایݙو زمین کچی ہے، انہاں مطلب ٹپائی ہے چا، اس واسطے میرے کوں چنتا ہی اس ڳالھ دا ہے، شاکر ساݙی کندھ ویندی، ݙٹھا ہی نے، اے ݙیکھو اے۔ ٹرالی میرے خیال دی پلٹیندا پئے۔ اے یوٹیوب فیملی نہ ونڄ سڳدی ٹرالی، اس واسطے ادھی پلٹیندے پن، ساری مٹی دان کریندے پن۔ انہاں واسطے قطر جیہاں اوکھ اوں ویلے تھی ونڄے ہا، سدھے راہ نال ٹپ پئے نا، تاں اڄ اے ساکوں اوکھ نہ ݙیکھݨا پووے ہا۔ مجبوری ہے یوٹیوب فیملی، وݙی مجبوری۔ ݙٹھا ہی نے۔ اے ݙٹھا ہی نے، ٹرالی پھس چکی ہے، ݙیکھو۔ اے ݙیکھو، پرلا ٹائر ݙٹھا ہی نے، پھس چکی ہے۔ استاد ہمت تلے پن کڈھݨ دی، میݙی کوشش نکل ویسی انشاءاللہ۔ امید کافی ہے یوٹیوب فیملی۔ آپ سب لوگ کمنٹ لازمی ݙسݨے، اوکے؟ میں ولاگ پہلو سٹارٹ نہ کراں، میرے دوستاں آکھیا ہرشن توں ݙکھینے، اے وی توں ݙکھا نا، کیا کیا زندگی دی تھیندا پئے تیݙے نال۔ ݙٹھے نے اݙو پروں کھٹیندا پئے۔ اے سارے گاؤں والے ݙٹھے نے، وقاص خان، اے سارا مزمل خان، سارے آ چکے ہیں ݙیکھݨ واسطے شغل ہی بس۔ توبہ میݙا اللہ، تیں کتھے نہیں چھوڑا۔ ٹھیک ہے نا، تساں اڳے ولاگ سٹارٹ کر، میرا اڄ موڈ کانے یوٹیوب فیملی۔ اے جاں بیڈ نیوز تہاݙے نال شیئر کراں۔ تہاکوں سین تاں چنڳا ݙسدا پئے، شور آسی، ہوا گھل چکی اس واسطے۔ اوکے، ٹریلر استاد کہ بچاویں، ٹرالی ساری کوئی ݙٹھے نے، مٹی ونڄی ڳئی، ݙٹھے نے، اے ݙیکھو اے۔ اے ݙٹھے نے، ہݨ ٹریکٹر اللہ دا شکر ہے، الحمدللہ تہاݙی دعا نال چلدا پئے۔ ہݨ ݙیہدے سے کیویں چلدے۔ زور لیندے یا نہیں لیندا۔ سارے خیال کریں پکے کوٹے بنا مہنگائی دے حالات میں کہ بڑھدے نہیں۔ اوکے، کل میرا بھرا یوٹیوب پر شادی کرنی ہے۔ ݙٹھے نے۔ اے اڳلا بھرکدے، پچھلا او بھرکدا نہیں بالکل او۔ مطلب پچھوں تے کریندا پئے، ٹو چین لیندی، ٹو چین لا کے بھلا مطلب۔ ساݙے چاچے جان دی شادی مہانگی پوندی ویندی دیوار دیوار دے وچ۔ پتہ نصیب چنڳا ہے۔ اے ݙٹھے نے، اے پچھوں دھکا لیندا پئے یوٹیوب فیملی۔ میں اپݨے توں کیمرہ نہ گھما سڳدا، کیوں تہاکوں سین چنڳا نہ ݙے سڳسی، اوکے؟ اے ݙیکھو۔ نکل آسی، نکل آسی، نکل آسی، زور لڳا کے۔ امید کافی نکل آئی، نکل آئی، نکل آئی، نکل آئی۔ او ݙٹھا ہی نہیں او۔ یار ٹائر پھسا کھڑا ہے نا، ݙٹھا ہی نکل آئی ہے۔ ہمت یار، یوٹیوب فیملی نکل آئی ہے۔ میݙا ولاگ بݨ ڳئے، تو نہ شیئر تھی ڳئے۔ امید کافی ہے۔ ݙٹھا ہی نہیں۔ اے کچی جا ہے، اے ݙیکھو اے۔ انہاں کوں استاداں کوں زیادہ پتہ لڳے، ساکوں تے اتنا علم نہیں پوندا کیڑھی کچی جا ہے، کیڑھی پکی جا ہے۔ اوکے۔ گھوڑ صاحب آ ڳئے اٹھی کے۔ کیویں تھیندی پئی ہے؟ ٹھیک فیل تھیندی پئی ہے۔ چنڳی تھیندی پئی ہے۔ دھاں دھوں کے آ ڳئے، فریش تھی کے آ ڳئے۔ توں برے ہݨ نکلے کملا، ٹرالی پھسی رہ ڳئی سارے گاؤں دی، ݙٹھے نے۔ میرے چاچے جان دی شادی مہانگی پوندی ویندی ہے۔ استاد ݙٹھے نے، ولا پریندا پئے، ولا ایݙو ٹرالی ٹپے تھی نا اپݨی خالی کر کے۔ اوکے، یوٹیوب فیملی، سوچو، سوچو۔ میں گھر دی چوکھا رہ وینداں، میکوں علم ہووے، یوٹیوب فیملی ݙٹھے نے، اے حالات ہی نے۔ استاد جیڑھی مٹی پئی ہے نا، کاندرا لاوݨی ہو، خیال کریں تے سٹی ونڄے، ڈالا سا لاد ٹپݨے، اوکے۔ رش اتنا تھی چکے جیویں شے ونڈیندی پئی، ساݙی پریشانی بڑھ چکی، انہاں واسطے شغل بڑھ چکے، یوٹیوب فیملی۔ بس مجبوری دی ڳالھ ہے۔ شاکر اس ڳالھ دا ارمان ہے، دیہات دی راہندے ہاسے، تہاکوں اڄ سین ݙکھیندے ہاسے، 24 گھنٹے ولاگ نال شیئر کریندے ہاسے، دوستاں کوں انٹرٹین کریندے ہاسے۔ اوکے، اے ݙیکھو، گھوٹ صاحب انہیں نال موبائل ݙیہدا ٻیٹھے، موبائل ہی ݙیکھݨے تائیں، باقی کجھ نہیں کرݨا۔ اے ٹرالی نکل چکی جی، ݙٹھے نے۔ اے ݙیکھو ہݨ پھردی پئی۔ اے یوٹیوب فیملی کٹیندے پئن۔ اے ݙٹھے نے۔ اے کٹ کے ولا گھر پٹیسن، گھر پٹ کے ولا انہاں کوں پیسے شیسے ݙیندے، تہاݙے اپڈیٹ شیئر کرݨے انشاءاللہ۔ اے ݙیکھو، اے نے، اے نے سارا، اے ݙیکھو، اے نے سارے گھر دی مٹی، اے مٹی تھوڑی جئی بچ چکی ہے۔ استاد آہدا اوندی مجبوری دی بات ہے، میں آ ڳیا، میرے واسطے ولاگ بݨ ڳئے۔ اے تاں ہوندے پیراں نال مسئلے مسائل دنیا نال چھوٹے موٹے، اے نہ شیئر کرے یا کیا کرے توں۔ اے ݙیکھو ہݨ پلٹیندا پئے۔